انداز وچ لکھے۔ فرمائے نبی پاک تشریف فرما ہے۔ حضور نبی علیہ الصلوٰۃ والسلام دے ہک ڳوݙے مبارک دے اُتے، ہک ران مبارک دے اُتے آپ دے بیٹے حسین ٻیٹھے ہن تے ݙوجھی ران دے اُتے آپ دے بیٹے حضرت ابراہیم ٻیٹھے ہن۔ اے ہور طلبگار ہے، ݙو ناں یاد رکھائے، تہاکوں آخری میرے جملے جیڑھے نا، تہاکوں یاد ݙوا ویسن کہ حسین کون ہے، ابراہیم کون ہے۔ حسین بیٹی دا بیٹا ہے، ابراہیم خود نبی پاک دا بیٹا ہے۔ سمجھ آئی؟ حضور دے ݙو بیٹے ہن، ہک قاسم ہے تے ہک ابراہیم۔ قاسم بچپن دے وچ فوت تھی ڳئے تے روایات دے مطابق حضرت ابراہیم 6 سالاں دے تھی کے فوت تھئے ہن۔ اے اوہو ابراہیم ہے جیندی وفات دے اُتے لجپال کریم اتنے غمگین تھئے ہن کہ آپ دے آنسو مبارک ڈھہے پئے ہن۔ حضرت عبداللہ بن عمر پچھا، یا رسول اللہ، حضرت عمر پچھا، یا رسول اللہ، تساں فرمیندے وے غم ہووے تاں بندہ رووے نہیں، تاں تساں آپ اپݨے بیٹے دی وفات تے تاں روندے پئے وے۔ نبی پاک نے فرمایا، اے عمر، میں روندا نہیں، اے اللہ دی طرفوں رحم ہے، جیڑھا درد تھیندے، جیندے ٹرݨ، سڄݨاں دے ٹرݨ دے اُتے جیڑھا درد تھیندے، اے او درد ہے، اس کوں رووݨ، ہنجواں ڈھواوݨا۔ امام پاک دا ذکر خیر سݨسو، ہنجواں ڈھہے پوسن، اے رووݨا نہیں، ماتم نہیں، چیخنا چلاوݨا نہیں، گریبان پھاڑنا نہیں، تے منہ تے تماچے مارݨا نہیں، تماشے بݨاوݨا نہیں۔ اے جیڑھا ہے، جیڑھے ہنجواں ڈھاندن، امام پاک تے آپ دے رفقا دی محبت دی نشان ہے۔ حضور دے دونوں شہزادے موجود ہن۔ فرمیندا پئے، تہاݙے وچوں اے ݙو شہزادے ہن، انہاں ݙوہاں شہزادیاں دے وچوں ہک شہزادے کوں تساں اپݨے کول رکھݨا پوسی تے ہک اللہ دے سپرد کرݨا پوسی، ہک اللہ کوں ݙیوݨا پوسی تے ہک اپݨے کول رکھݨا پوسی۔ نبی پاک نے جݙاں اے ڳالھ ݙٹھی، حضرت جبرائیل امین حاضر تھی کے جݙاں اے فرمایا، نبی پاک نے سوچا کہ اے حسین میری بیٹی دا بیٹا ہے تے اے میرا اپݨا بیٹا ہے، اگر حسین میں اللہ کوں ہݨ ݙے ݙیواں تاں فاطمہ کوں وی تکلیف تھیسی تے علی المرتضیٰ کوں وی تکلیف تھیسی، لیکن اگر میں حسین دے اُتے اپݨا بیٹا ہݨ قربان کر ݙیواں، جیندی عمر 6 سال ہے، جیندا ناں ابراہیم ہے، اگر ایکوں میں قربان کر ݙیواں امام حسین تے، صرف میں محمد کوں تکلیف تھیسی، لیکن فاطمہ تے علی کوں تاں تکلیف نہ تھیسی۔ فکر پیا دل پاک نبی وچ، فکر پیا دل پاک نبی وچ، تے میں کس نوں سینے لاواں، ہک میرا ہک دختر ڄایا، ہک میرا ہک دختر ڄایا، تے میں کس نوں دور ہٹاواں۔ نبی پاک نے فرمایا، اے میرا بیٹا ہے، اے حسین ہے، اے ابراہیم ہے، اگر میں ابراہیم کوں اپݨے بیٹے توں قربان کر ݙیواں تاں ول کیا تھیسی؟ اللہ دے محبوب نے فرمایا، جبرائیل، اللہ دی بارگاہ دے وچ حاضر تھیوو تے آکھو، اساں اپݨا بیٹا قربان کر سڳدے ہیں، اپݨی بیٹی دا بیٹا قربان نہیں کر سڳدے۔ ترے دیہاڑاں گزر ڳئے، حضور دا بیٹا جیندا ناں ابراہیم ہے، او فوت تھی ویندے۔ امام حسین اپݨی چڑھدی جوانی، چڑھدی جوانی 9 سال دی عمر ہئی، جݙاں نبی پاک ایں دنیا توں تشریف گھن ڳئے۔ روایات دے مطابق امام حسین دی عمر مبارک کتنی ہئی؟ کتنی ہئی؟ 9 سال ہئی جݙاں نبی پاک ایں دنیا توں تشریف گھن ڳئے۔ امام حسین دی عمر مبارک 9 سال ہئی۔ آقا علیہ الصلوٰۃ والسلام ایں دنیا توں تشریف گھن ڳئے۔ لیکن ایں عرصے دے وچ جݙاں حضرت امام حسین لجپال کریم دی بارگاہ دے وچ حاضر تھیوے نا، تے نبی علیہ الصلوٰۃ والسلام انہاں کوں چمدے وی ہن، نبی پاک انہاں دے ڳلے دے بوسے وی گھندے ہن۔ نبی پاک کدے امام حسین دے چہرے دا بوسہ نہیں گھندے، متھے دا بوسہ نہیں گھندے، سر دا بوسہ نہیں گھندے، جݙاں وی بوسہ گھندے نا، گردن دا بوسہ گھندے ہن۔ روایات دے وچ آندے کہ حضرت فاطمہ نے ہک واری پچھ گھدا، اے ابا جان، جݙاں وی تساں میرے بیٹے کوں چمدے وے، سینے کوں نیوے چمدے، آپ دے پیشانی کوں نیوے چمدے، سر کوں نیوے چمدے، نہ ہی منہ کوں چمدے وے، بلکہ گردن چمدے وے۔ نبی پاک نے فرمایا، فاطمہ، جیڑھا کجھ میں ݙیہداں، توں فاطمہ نہیں ݙیکھ سڳدی۔ فرمایا، یا رسول اللہ، وجہ کیا ہے؟ فرمایا، أتاني جبريل، جبرائیل میݙے کول حاضر تھئے، اس میکوں ݙسے، فأخبرني، او میکوں ݙسے، اے تہاݙا اے بیٹا، إن أمتي، کہ اے تہاݙا جیڑھا بیٹا ہے، تہاݙی امت دے لوک ہوسن، ستقتل، اس کوں قتل کر ݙیسن۔ اے جیڑھا بیٹا حسین ہے، اینکوں قتل کر ݙیسن۔ بلکہ جبرائیل حاضر تھی ڳئے، اوں جاہ دی مٹی وی میݙے کول گھن آئے، مٹی وی میکوں ݙکھائی اس، میکوں عنقریب میݙا بیٹا اے شہید کر ݙتا ویسی۔ حضرت فاطمہ نے عرض کیتی، سوہݨا، میں وی نہ ہوساں، تساں وی نہ ہوسے، کیا علی شیر خدا وی نہ ہوسی کہ میݙے بیٹے کوں بچا گھنن؟ توجہ ہے نا؟ فرمایا، ہاں، توں نہ ہوسیں تے نہ میں ہوساں، تے نہ ہوسی شیر خدا دا۔ توں نہ ہوسیں تے نہ ہوساں میں، تے نہ ہوسی شیر خدا دا۔ ہک زینب، ہک ویر ہوسی، تے جیڑھا حال ݙیکھسی بھرا دا۔ توجہ ہے نا؟ نبی پاک نے فرمایا، میں اپݨا بیٹا قربان کیتے۔ صحابہ نے پچھا، یا رسول اللہ، امام حسین کوں چمدے وے؟ تے نبی پاک نے جݙاں بوسہ وی گھندے ہن، ہک جملہ الیندے ہن، آکھو توجہ ہووے تاں جملہ تہاکوں سݨا چھوڑاں۔ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم جݙاں اپݨے امام حسین کوں چمدے ہن، بوسہ ݙیندے ہن، بوسہ ݙیوݨ توں بعد عربی دا ہک جملہ ہے، آپ فرمیندے ہن، فديت من فديته بابني إبراهيم۔ اے میرا بیٹا، جیکوں میں بوسے ݙیندا، جیندے سینے کوں میں چمدا، جیندے پیشانی کوں میں چمدا، جیندے سر کوں میں چمدا، اے میرا بیٹا عام بیٹا نہیں، اے میرا بیٹا او ہے جیندے توں میں اپݨا سکا بیٹا حضرت ابراہیم قربان کر چکا۔ آپ چمدے وی ہن تے ہمیشہ ایہو فرمیندے ہن کہ میرا اے بیٹا او بیٹا ہے جیندے توں میں اپݨا سکا بیٹا قربان کر چھوڑے۔ ول امام حسین اپݨے ماموں جان ابراہیم دی جیڑھی قربانی ہئی، اوکوں ضائع نہیں تھیوݨ ݙتا، بلکہ میں ݙوجھے الفاظ وچ اگر تیکوں سمجھاواں، نبی پاک دی شہادت، حضور دی براہ راست خون مبارک وی کربلا دے وچ شہید تھئے۔ کیوں؟ نبی پاک نے اپݨا بیٹا حسین تے قربان کیتے، وقت آوݨ تے حسین نے آپ وی قربان کیتا ہے، اپݨا کنبہ وی قربان کیتا ہے۔ ول زمانے نے او زمانہ، او وقت ݙٹھا ہے، رب نے وقت او وی ݙٹھا ہے۔ ول جݙاں وی حضرت حسین دا ناں آندا ہے، جݙاں خطیب منبر تے ٻہہ کے امام حسین دا تذکرہ خیر کریندے، نال ابراہیم رسول اللہ دے بیٹے دا وی تذکرہ خیر کریندے۔ کیوں؟ اس ڳالھوں میں آہدا ہاں کہ نبی کا گھرانہ بڑی شان والا، نبی کا گھرانہ بڑی شان والا ہے، یہ آستانہ بڑی شان والا، نبی کا گھرانہ بڑی شان والا۔ خدا کی قسم کھا کے کہتا ہوں یارو، خدا کی قسم کھا کے کہتا ہوں یارو، زینب کا نانا بڑی شان والا ہے، یہ آستانہ بڑی شان والا۔ امام حسین دے ہر سو چرچے کیوں تھیندے پئے؟ کیونکہ لجپال کریم نے اپݨا بیٹا قربان کیتا ہے۔ امام حسین دے ہر سو چرچے، اس ڳالھوں میں کئی شاید ہک ترجمانی جیڑھی او کیتی نبی پاک دے گھرانے دی، امام حسین دے جیڑھے چرچے دی قربانی کیتی ہے، میں آہدا چار سو چرچا تیرا، اے حسین ابن علی۔ چار سو چرچا تیرا، اے زمانے کی صدا، اے حسین ابن علی۔ گود میں نانے کی کھیلے، مصطفیٰ نے قدم چمے۔ گود میں نانے کی کھیلے، مصطفیٰ قدم چومے۔ کیا حسین بچپن تیرا، اے حسین ابن علی۔ کیا حسین بچپن تیرا،